الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا وملجأنا ومأوانا وهادينا ومهدينا ونورنا ونور أجسادنا ونور أرواحنا ونور حياتنا ونور مماتنا ونور أولنا ونور آخرنا ونور ظاهرنا ونور باطننا ونور يميننا ونور قدامنا ونور إسلامنا ونور ربنا سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وآل بيته وذرياته وأحبائه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم وخطابه المبين: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه وبارك وسلم عليه. سلموا يا قوم بل صلوا على صدر الأمين مصطفى ما جاء إلا رحمة للعالمين. درود شریف بلند آواز سان. اللهم اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه وبارك وسلم عليه. نهايت ئي واجب الاحترام سامعين حضرات، جماعت سڳوري، پيارا مسلمان ڀائرو، عزيزو دوستو! قرآن شريف جي آيت سڳوري جو هڪڙو مختصر حصو اوهان بزرگن جي آڏو مون تلاوت ڪيو آ، جنهن جي باري ۾ ٻه ٽي ڳالهيون اوهان جي خدمت ۾ پيش ڪرڻ جو ارادو آ. دعا فرمايو الله تعالي جل جلاله امن واله شال پنهنجي پياري حبيب ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جي صدقي مون گنهگار کي حق ۽ سچ بيان ڪرڻ جي توفيق نصيب فرمائي. ان سان گڏ اها به دعا فرمايو ته الله تعالي توهان اسان کي حق ۽ سچ ٻڌي ان تي عمل جي توفيق عطا فرمائي. هي ڀلارو مهينو ذي الحج شريف جو مهينو آ. اسلام جي سال ۽ مهينن جي نسبت ۽ حساب سان اسلامي سال جو آخري مهينو آ. انگريزي مهينو ۽ انگريزي سال جنوري کان شروع ٿي ڊسمبر تي ختم ٿيندو آ. اسلام جو سال اسلامي سال محرم کان شروع ٿي ڪري ذوالحج شريف تي ختم ٿيندو آ. اسلامي تاريخ جي لحاظ سان 1420 هجري هلي ٿو، انهي ويهين هجريء جو هي آخري مهينو آ، جنهن ۾ الحمدلله توهان اسان کي الله تعالي اڄوڪي تاريخ تي مسجد شريف ۾ هتي اچڻ جي ۽ ٻڌڻ جي توفيق نصيب فرمائي آ. مون چاهيو ته مهيني جي مناسبت سان اوهان جي خدمت ۾ شرعي ديني مسائل عرض ڪيان، جيڪي توهان اسان جي مٿان لازم آهن. ان سان گڏوگڏ ٻيون ڳالهيون به ان شاء الله تعالي حسب ضرورت عرض ڪندس. الله تعالي کان دعا آهي شل خدا تعالي توهان اسان جي حاضري منظور ۽ مقبول فرمائي. هڪڙو دفعو بلند آواز سان درود شريف پڙهو ته مان توهان جي خدمت ۾ عرض ڪندو هلان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا. محمد وآله واصحابه وازواجه وبارڪ وسلم عليه. آيت سڳوري جي معنيٰ کان اڳ ۾ معنيٰ توهان کي مان آيت جي پوء ٿو ٻڌايان. اڳ ۾ پياري نبي ڪريم عليه الصلوة والسلام جي حديث پاڪ آ. خدا جي پياري حبيب ڪريم عليه الصلوة والسلام ارشاد فرمايو آ، بني الاسلام علي خمس، اسلام جو بنياد پنجن شين جي مٿان رکيل آ. مسجد شريف آ، هن جو بنياد چئن ديوارن جي مٿئون آ. الهندي ديوار، اڀرندي ديوار، اتر واري ديوار، ڏکڻ واري ديوار، ان چئن بنيادن جي مٿان مسجد بيٺي آ. الله جي پياري حبيب ڪريم صلّي الله عليه وسلّم ارشاد فرمائن ٿا، بني الاسلام علي خمس، الله تعاليٰ جي ذات بابرڪات جيڪو دين اسلام مان محمد ڪريم جي ذات بابرڪات کي عطا فرمايو آ، ان جو بنياد پنجن شين جي مٿان رکيل آ. حجة الوداع جي ٽائيم تي، آخري حج جي ٽائيم تي، الله تعالي پنهنجي محبوب پاڪ جي مٿان قرآن ڪريم جي آيت نازل فرمائي، اليوم اڪملت لڪم دينڪم واتممت عليڪم نعمتي ورضيت لڪم الاسلام دينا. اليوم اڪملت لڪم دينڪم اي منهنجا پيارا حبيب! تو کي به چوان ٿو، تنهنجي امت کي به چوان ٿو، تون پاڻ به ٻڌ، جهان کي به ٻڌاء، اڄوڪي ڏهاڙي تي مان الله تعاليٰ جي ذات بابرڪات اڪملت لڪم دينڪم توهان جي دين کي مڪمل ڪري ڇڏيو آهي. واتممت عليڪم نعمتي. ۽ مون پنهنجي نعمت توهان جي مٿان مڪمل ڪري تمام ڪري ڇڏي آ، يعني ايتريون ته نعمتون مون توهان جي مٿان ڪيون، آخري نعمت هي مون توهان جي مٿان اهڙي فرمائي آ، جو هن نعمت کان وڌيڪ ٻي ڪنهن نعمت جهڙي دنيا ۾ نعمت ڪانه هوندي، ورضيت لڪم الاسلام دينا، مان رب ڪريم جي ذات بابرڪات توهان کي جيڪو دين اسلام ڏنو آ، ان دين اسلام ڏيڻ تي مان رب ڪريم توهان کان راضي ٿي ويو آهيان. اوهان اندازو ڪيو الله تعالي فرمائي ته توهان جو دين مڪمل، الله تعالي فرمائي ته مون جيڪو دين اسلام توهان کي ڏنو آهي ان تي مان راضي آهيان. قبر ۾ ويندين پڇا ٿيندئي من ربک تنهنجو رب ڪهڙو؟ قبر ۾ ويندين پڇا ٿيندئي ومن نبيک تنهنجو نبي ڪهڙو؟ پر قبر ۾ اها به پڇا ٿيندي وما دينک تنهنجو دين ڪهڙو آ؟ ايڏو اهم سوال آ جو زندگي ۾ توکي ان تي هلڻو آ، قبر ۾ توکان ان جو پڇاڻو ٿيندو، وما دينک تون ڪهڙي دين جو آن؟ الله تعاليٰ جا ملائڪ توکان اچي قبر جي اندر سوال ڪندا، الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو ورضيت لڪم الاسلام دينا او منهنجا ٻانهؤ! مان رب ڪريم جي ذات بابرڪات اهو دين جيڪو توهان کان قبر ۾ جنهن جي پڇا ڪئي ويندي، اهو دين جنهن تي توهان کي عمل ڪرڻو آ، اهو دين جيڪو زندگي ۾ توهان کي پاڻ کي هڍائڻو آ، مان الله پاڪ جي ذات بابرڪات توهان کي ڏنو آ ۽ اهو اهڙو ته مان توهان کي دين ڏنو آ جو مان توهان کي دين ڏئي مان راضي ٿي ويو آهيان. ان دين جي لاء، ان اسلام جي لاء الله جي حبيب فرمايو ته بني الاسلام علي خمس انهي اسلام جي بنيادي شيون پنج آهن. توهان اسان مسلمان آهيون. ابا ڪير آهيون؟ مسلمان ڇا کي چئبو آهي؟ جيڪو اسلام کي دين قبول ڪري. مسلمان ذات ناهي. مسلمان ڪو پاڙو ناهي، مسلمان ڪو قبيلو ناهي، مسلمان هڪڙو منهنجا دوست عزيز مسلم قوم آ، هڪڙي ملت آ، جنهن ملت جي مٿان هلڻ وارن کي منهنجا ادا ڪوري هجي، سيد هجي، ننڍو هجي، وڏو هجي، پر ستن پيڙهين کان وٺي ڪري جيڪڏهن ڪافر يهودي نصارو آ ۽ ان پنهنجي مذهب کي ڦٽو ڪري مسلمان ٿي اسلام ۾ اچي ٿو ته ان جي مٿان به الله تعاليٰ جي حڪم سان نالو اسلام جو رکيو ويندو. ان اسلام جي لاء نبي پاڪ جي ذات فرمائن ٿا، بني الاسلام علي خمس، اسلام جو بنياد پنجن شين جي مٿان رکيو ويو آ، يا رسول الله ڪهڙو آ؟ الله جي حبيب پاڪ فرمايو آ، پهرو پهرو اسلام جو بنياد آ لا اله الا الله محمد رسول الله، سڀئي جو صلي الله عليه وسلم. ست پيڙهيو ڪافر وهنجارڻ سان مسلمان ڪونه ٿيندو. ست پيڙهيو ڪافر صابڻ هڻڻ سان، کار مکڻ سان، پائوڊر لڳائڻ سان منهنجا ادا پاڪ نه ٿيندو. سڄو درياهه مٿان لاهينس پر پاڪ نه ٿيندو. منهنجا ادا جيڪڏهن هن کي پاڪ ڪرڻو آ توکي يا هن کي پاڪ ٿيڻ جي نيت آ ته سچي دل سان چوي لا اله الا الله محمد رسول الله حضور ڪريم عليه السلام جي ذات بابرڪات ارشاد فرمائن ٿا پيا ته اسلام ۾ اچڻ اهڙي ته الله پاڪ جي رحمت آ جو انسان جي مٿان سو سال جا گناهه هجن، سو سال جون زنائون هجن، سو سال جا شرڪ جا ڪم هجن، سو سال هن جي مٿان ڏوهه هجن وياج کائڻ جا يا ٻيا گناهن ڪرڻ جا پراوا حقن کائڻ جا، سو سال جو گنهگار ٿيل آ، پر جيڪڏهن اسلام ۾ اچي ٿو، نبي پاڪ جي دين کي، الله جي دين کي قبول ڪري ٿو پيو، الله جو حبيب فرمائيندو آ، ائين پاڪ ٿي ويندو آ ڄڻ ماء جي پيٽان اڄ ڄائو آ. سو سال جو مجرم. سو سال جو مشرڪ، سو سال جو بي دين، سو سال جو ڪافر، سو سال جو لا مذهب جيڪو سڄو سارو ڪارو لڳو پيو هجي پر جڏهن اقرار باللسان و تصديق بالقلب زبان سان اقرار ڪري ۽ ان اقرار جي دل سان تصديق ڪري لا اله الا الله محمد رسول الله چوندو آ ته مديني واري سائين صلّي اللّٰه عليه وسلّم جي سچي زبان آ، سچو نبي فرمائي ٿو ته ائين پاڪ ٿيندو آ ڄڻ اما جي پيٽ مان هاڻي ڄائو آ بس. اسلام ڪفر کي مٽائيندو آ، اسلام شرڪ کي ختم ڪندو آ، اسلام بي حيائي برائي کي ختم ڪندو آ. انهي اسلام جي بنيادي رڪن واري شيء ابتدا واري آهي لا اله الا الله محمد رسول الله. هاڻي جنهن شخص لا اله الا الله محمد رسول الله چيو ان ۾ ٻن ڳالهن جو اقرار ٿو ڪري. درود پڙهه ته مان ٿورن جي وضاحت ڪندو وڃان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه يعني اسلام کي دين قبول ڪري ٿو، چوي ٿو لا اله الا الله لا نفي ٿو ڪري. حضرت روضي وارا فرمائيندا آهن لاء ترار لا جي. لاء ترار لا جي کڻي خچر کي هڻ. لا هڪڙي تلوار آ. اهڙي تلوار آ جو هيء کڻي ڦيراء ته ان لا سان سڀ غير ڪٽجي ٿا وڃن پيا. ڪو به غير نه رهندو آ. لا، لا اله ڪو به معبود ڪونهي. ڪنهن جي به عبادت ڪونه ڪنداسي. الا الله، جيڪڏهن اسان عبادت ڪنداسين ته هڪڙي الله جي ڪنداسين، او الله، لا اله الا هو الحي القيوم لا تاخذه سنة ولا نوم، اهو رب ڪريم جي ذات بابرڪات جيڪو پنهنجي ذات ۾ به بي مثل آ، صفات ۾ به بي مثل آ، نه ڪو کائي نه ڪو پيئي، نه ڪو ننڊ ڪري نه ڪو اجهلاڪي اچيس، نه ڪو ٿڪجي نه ڪو ڪنهن جي ڪا نظر پنهنجي دور فرمائي. الله تعاليٰ جي ذات جو شان آ، لم يلد ولم يولد، نه ڪنهن جو ڄڻيل آ، نه ڪنهن کي ڄڻيندو آ. رب ڪريم جي ذات بابرڪات فرمائيندو آ، مان ڪنهن جو محتاج ڪونه آهيان، سارو جهان منهنجو محتاج هوندو آ. ساري جهان کي ڏيهن کي ڏيڻ وارو مان رب العالمين آهيان. ساري جهان جي پن پن تي، ذري ذري تي، ڪيڙي ماڪوڙي تي، ننڍي وڏي تي، جبلن ۾، پهاڙن ۾، جهنگلن ۾، درياهن ۾، ستن سمنڊن جي تري ۾ جيڪا مخلوق آ، رب فرمائي ٿو، سڀني جي مٿان مان الله جي هڪ جهڙي نظر آ. لا اله الا الله. ڪو به معبود ناهي. جهڪنداسين الله جي آڏو، سجدو ڪنداسين الله جي آڏو، الله پاڪ جي عبادت ڪنداسين، خدا کان سوا ٻئي جي عبادت ڪونه ڪنداسين، سجدو الله کي ڪنداسين، الله کان سوا ٻئي کي سجدو ڪونه ڪنداسين، الله تعاليٰ فرمائي ٿو لا اله الا الله، لا اله جي معنيٰ آهي ٻيو ڪو به معبود ڪونهي مگر معبودات هڪڙو الله آهي. هاڻي اسلام ۾ داخل ٿيڻ کان پهرين پهرين شيء ۾ اسان الله جي وحدانيت جو اقرار ٿا ڪيون ته الله کان سوا ٻيو ڪو به معبود ڪونهي. اسان جي نماز قل ان صلاتي و نسڪي و محياي و مماتي لله رب العالمين لا شريڪ له وبذلک امرت وانا اول المسلمين. نماز الله جي لاء، قرباني الله جي لاء، روزا الله جي لاء، زڪوات الله جي لاء، سجدا الله جي لاء، حياتي الله جي لاء، مرڻ الله جي لاء، جو ڪجهه به زندگي جو ڏهاڙو آ، اسان جو اٿڻ ويهڻ سڀ خدا جي واسطي آ. الله تعاليٰ فرمائي ٿو، منهنجا حبيب چئي ٻڌاء ماڻهن کي لا شريڪ له، اهو رب ڪريم آ جنهن جو ڪو شريڪ ڪونهي ڪو، وبذلک امرت، مان محمد ڪريم کي به اهو ئي حڪم مليل آ، وانا اول المسلمين، ۽ دنيا وارو ٻڌي ڇڏيو ته سڀ کان اول اول رب کي مڃڻ وارو به مان محمد ڪريم آهيان. مسلماني جي لاء اها شيء تنهنجي لاء ضروري آ. هر فعل جيڪو نيڪي وارو آ، خدا ڪارڻ هجي. بزرگان دين فرمائيندا آهن، خود نبي پاڪ صلّي الله عليه وسلّم جي هڪڙي مون حديث پاڪ پڙهي آ، جنهن ۾ پاڻ فرمائي ٿو ته خدا ڪارڻ واري عبادت ۾ رياء ڪرڻ به هڪڙي قسم جو شرڪ آ. جيڪو ڪم خدا ڪارڻ ڪرڻو آ، اهو رياء سان ڪيائين ته فلاڻو ڏسي واه واه ڪري. ڪري الله ڪارڻ ٿو پر الله تو حبيب فرمائي ٿو اهو به شرڪ ۾ شامل آ. ڪرڻو ٿي الله جي لاء ڏيکارين ٿو ٻين کي. اهو تنهنجي عبادت وارو ڪم جنهن ۾ رياء ٿو اچي وڃي اهو رياء وارو ڪم تنهنجو به شرڪ ۾ شمار آ. الله سائين جل جلاله امن والو فرمائيندو آ ٻانها تنهنجو جيڪو به ڪم هجي نيڪيء وارو عبادت جي نيت وارو ان ۾ صرف منهنجي رضا مطلوب هجي، ائين چئو ته هي مان ڪم خدا ڪارڻ ڪيان ٿو، الله راضي ٿئي. منهنجا دوست عزيز نماز جهڙي ڪا ٻي شيء آهي؟ ڳالهايو ادا. پر ڪليد در دوزخ است نماز. ڪه بر روء مردم گذاري دراز، جيڪا ماڻهن جي ڏيکارڻ جي لاء نماز ڊگهي ڪري پڙهجي ته ماڻهو وهه واه ڪن. الله پاڪ جل جلاله من وارو جي عبادت آ، نماز آ، عبادت آ، سجدو خدا جي لاء آ. پر بزرگ فرمائن ٿا اها نماز جيڪا ماڻهن جي ڏيکاري جي لاء پڙهين ٿو اها الله پاڪ ڪونه قبول ڪندو اها دوزخ جي چاٻي ٿي. ڇو ته عبادت ۾ رياء هڪڙي قسم جو شرڪ آ. عبادت خدا جي ڪبي، رب ڪريم کي پنهنجو معبود برحق مڃبو. لا اله الا الله جو مقصد اهو آ ته تو الله پاڪ جي لاء اقرار ڪيو ته هاڻي مان چوان ٿو ڪو به معبود ڪونهي هڪڙو الله آ. هاڻي جڏهن اقرار ڪيو ٿي ته هاڻي اڃا چوڻ به وٺ نه. ان کان بعد ۾ ٻئي نمبر ۾ ساڳئي ڪلمي ۾ چوندو آ محمد رسول الله. ان جي معنيٰ آهي ته محمد ڪريم صلّي اللّٰه عليه وسلّم الله جو نمائندو آ، الله جو رسول آ، الله جو موڪليل آ، يعني تون اقرار ڪندو آن، جنهن کي الله پاڪ موڪليندو آ سو پنهنجي طرف کان ڪونه ڳالهائيندو آ. الله پاڪ جي ذات بابرڪات توکي ڪلمي پڙهائڻ کان بعد ۾ لا اله الا الله محمد رسول الله چوڻ کان بعد ۾ تنهنجي قلب کي صاف ڪري ڇڏيو، تنهنجي دل مان شڪ ڪڍي ڇڏيائين، غير ڪڍي ڇڏيائين، تنهنجي دل ۾ هاڻي يقيناً اها ڳالهه اچڻ کپي ته منهنجي محبوب کي مان الله جو رسول مڃان ٿو. هاڻي محبوب پاڪ جي زبان مان جيڪا به ڳالهه نڪرندي سا پنهنجي ڪانه هوندي، جنهن موڪليو آ ان جي هوندي. گورنر ۾ ڪنهن کي شڪ آهي ته گورنر جي پاليسي گورنمينٽ جي خلاف هوندي. ڪمشنر آ. ان جي لاء توهان سوچي سگهو ٿا ته ان جي پاليسي گورنمينٽ جي خلاف هوندي. ڊي سي آ، اوهان سوچي نه ٿا سگهو ته ان جي پاليسي گورنمينٽ جي خلاف هوندي. منهنجا دوست عليٰ هذا القياس حڪومت جا جيڪي به نمائندا هن اهي حڪومت جا نمائندا هن، انهن جي پاليسي حڪومت جي پاليسي آ، هنن جو قانون حڪومت جو ٺهيل قانون آ، حڪومت جي قانون کان ٻاهر ڪونه ٿا هلن. اڙي معمولي حاڪم هن. اڄ آهن سڀاڻي نه هوندا. انهن جي پاليسي حڪومت جي خلاف ڪانه ويندي ۽ الله تعالي جنهن جي مٿان پورو قرآن نازل فرمايو ان جي پاليسي به خدا جي پاليسي جي خلاف ڪانه هوندي. الله تعالي قرآن پاڪ ۾ ارشاد فرمايو آهي من يطع الرسول فقد اطاع الله شڪ نه ڪجو متان ڀانئيو اوهان جي سوچ ۾ هجي ته نبي هي جيڪو ڪم ڪري ٿو الاء ڪيئن ٿو ڪري الاء ڇا ٿو چوي پيو نه نه الله تعالي ڳالهه ئي اڳ ۾ رسول جي ڪري ٿو فرمائي ٿو من يطع الرسول فقد اطاع الله ٻڌي ڇڏيو جنهن به منهنجي پياري رسول ڪريم جي تابعداري ڪئي ائين سمجهو ته رسول جي تابعداري ڪئي معنيٰ منهنجي تابعداري ڪئي. سائين حضرت علامه مولانا حافظ محمد اسماعيل صاحب دامت برڪاتهم العاليه جيڪو اوهان جي پاڙي ۾ نوشهري فيروز جي شهر ۾ عظيم الشان مدرسو قائم ڪري دين جي خدمت فرمائي رهيو آ. الحمدلله مان خوش آمد نه پاڻ ڪندو هان نه مان کي وڻندي آ پر حقيقي ڳالهه ٿو ڪيان ته اسان جي جماعت ۾ الحمدلله 600-700 کان وڌيڪ علماء پيدا ڪيا آهن پير سائين سردار جي مدرسي جامعه راشديه مان سڪندري علماء الله جي فضل و ڪرم سان پوري سنڌ ۾ دين جي خدمت ڪري رهيا آهن دعا ڪيو پير سائين جو فيض خدا قيامت تائين جاري فرمائي انهن سڀني علماء ۾ بهترين علماء ۾ جيڪي سٺي کان سٺا علماء پڙهائڻ وارا آهن ۽ پڙهائن ٿا پيا انهن منجهان الله تعاليٰ سائينء کي به نوازيو آهي جيڪو بهترين خدمت ڪري رهيو آهي. اوهان کي ٻڌايائون نه ته نبي ڪريم عليه الصلوة والسلام جا صحابي حديثون ياد ڪندا ها. حرص هوندو هيو ته محبوب ڇا فرمايو آ، اٿڻ، ويهڻ، ڳالهائڻ، گهمڻ ڦرڻ، محبوب ڪريم عليه السلام جا صحابي گهر جو ڪم ڪار ڇڏي ڏيندا ها، ڪاروبار ڪونه ڪندا ها، ايترو ته دين سکڻ جو حرص هوندو هو، خدا جو قسم آ پنهنجي پيٽ جي به ان کي پرواهه ڪانه هوندي، هفتن جا هفتا بکيا ويٺا هوندا ها، پاڻيء تي گذر ڪندا ها، کارڪ هڪڙي تي گذر ڪندا ها. انهيء جي ڪري ته متان صحبت قضا ٿي وڃي، نبي ڪريم جون حديثون قضا ٿي وڃن. سيدنا ابو هريره پنهنجو واقعو ٿو ٻڌائي ته هڪڙي ڏهاڙي هفتو گذري ويو، ساٿي مون سان ٻيا به 69 ڄڻا ها، 70 ڄڻا ڪل هاسي، هڪڙو مان، 69 ٻيا، ڪل ٽوٽل 70، اٺ ڏينهن گذري ويا، اسان کي ماني نه ملي. لالچ ڪهڙي ۾ ويٺا آهون ته رسول الله جون حديثون سکون. اندازو ڪيو جيڪڏهن اسان کي هڪڙو ويلو ماني نٿي ملي، استاد خان محمد اسان کي ماني ڪانه کارائي آ، توهان کي ڪانه کارائي آ، هاڻي جلسو ولاء پوء يارهين منهنجي مرضي ختم ڪيان، ٻارهين ڪيان، هڪ ڪيان، ٻي ڪيان پوء ماني مليو؟ مرضي جا ته مالڪ آهيون پر پيٽ ۾ ته پوليس هوندي. ٻٽن ڪلاڪن جي لاء اسان جو ڪهڙو حال ٿو ٿئي ۽ جن اٺ ڏهاڙا نه کاڌو پيتو هوندو تن جو ڪهڙو حال هوندو. پر خدا پاڪ جو قسم آ انسان سان نفس به آ، بک به آ، پيٽ به آ، پر منهنجا دوستو منهنجي محبوب پاڪ جي صحبت اهڙي مٺي هوندي هئي جو صحابه ڪرام کان هر شيء ڳالهه وسري ويندي هئي. دلبر به ته دلبر هو نه سائين. ها محبوب ته محبوب هو نه، جنهن محبوب ڪريم جي صحبت ماڻهن کان بکون وساري ڇڏيون، ٻچا وساري ڇڏيا، سور وساري ڇڏيا، ان محبوب جي عشق ۾ مست لڳا پيا هوندا ها، جڏهن ڊاڪٽر ڪنهن کي انجيڪشن هڻي عضوو هن جو سن ڪري ڇڏيندو آ، پوء پيو وڍيس، پيو ٽڪيس، پيو آپريشن ڪريس، هن کي ڪا خبر ڪانه پوندي آ، حالانڪ رڳون به آهن، رت به آهي، سور به آهي، پر هن کي انجيڪشن اهڙي لڳي ويندي آ جو درد ڪونه ٿيندو آ. پر منهنجا ادا ڪلاڪ، ٻه ڪلاڪ، چار ڪلاڪ، وري اهو نشو لهندو، وري ٻانهن ۾ سور، تڪليف، پوء ڦٽ پيا ڇٽائيندا. پر منهنجي حبيب ڪريم محبت جي اهڙي انجيڪشن هڻي ڇڏي جو ساري زندگي صحابه ڪرام مست لڳا پيا. نعري تڪبير. الله اڪبر. نعري رسالت. يا رسول الله. نعري تحقيق. حق چار يار. نعري ولايت. ڀيڄ ڀلي. نعري حيدري. يا او منهنجا مٺڙا ڀاء! حضرت ابو هريرو سائين فرمائي ٿو، اٺ ڏهاڙا ٿيا بک بي حال ڪيو ويٺڙو آهيان، ظهر جي نماز پڙهي، حبيبن ڪريمن جي ڪچهري ۾ هڪڙي ڪراڙي پيالو کڻي آئي آ، کير جو ڪاٺ جو پيالو آ، عرض ٿي ڪري يا رسول الله! مان دل ۾ تمنا ڪئي ته اڄ جيڪڏهن منهنجي ٻڪرڻ کير جو پيالو ڀري ڏنو ته رسول الله جي دربار ۾ کڻي ويندس. قبلا قبول فرمايو. پاڻ سندن عادت هوندي هئي، هڪڙي کارڪ ڇو نه ملي، پر وٺندا ها، وٺي پاڻ ور دعا فرمائيندا ها. مون ابوبڪر ڪريم صلي الله عليه وسلم ان ڪراڙي لاء دعا گهري، ابو هريره چيو ته اڄ مزو ٿي ويو. مان حاضري جو نوڪر آهيان، محبوب جي عادت هوندي آ پاڻ اڪيلا ڪونه پيئندا آهن سڀن کي پياريندا آهن جي اڄ سائينء نه مون کي سڏ ڪري ڏنو ته ڏڙهو ته مان ڏيندوسانس اڳ ۾. او منهنجا مٺڙا ڀاء عزيز! حديث جي ڪتابن باب المعجزات ۾ لکيل آ منهنجي پياري آقا صلي الله عليه وسلم جي ذات سڏ ئي ابو هريري کي ابو هريره هيڏي آ. ڏاڍو خوش ٿيس. سڏ جو ٿيو، ڏاڍو خوش ٿيس ته يقيناً اڳ ۾ مون کي ٿا ڏين. منهنجي محبوب پاڪ فرمايو، ابو هريره هي وٺ، پر پيء نه. ڇا ڪيان؟ پاڻ فرمائن ٿا، اي منهنجا 69 صحابي ويٺا آهن، هتان کان شروع ڪر، سڀن کي پياريندو اچ. دل ۾ چيم ته سڀئي مون جهڙا بکارا هوندا، اهو ته اتي ئي هڪڙو ئي پورو ڪري ڇڏيندو. هاڻي حڪم جي به انحرافي نه ڪرڻي آهي. نبي ڪريم صلّي اللّٰه عليه وسلّم مون کي پنهنجي هٿن سان ڏنو، مائي حبيبن کي ڏنو، حبيبن پنهنجي هٿن ۾ آڻي منهنجي حوالي ڪيو، مان محبوب جي حڪم جي فرمانبرداري ڪئي، پر دل ۾ انساني تقاضا مطابق، بشري تقاضا مطابق، ماڻهو هوس مان به آخر، انهي تقاضا مطابق دل ۾ مڙئي چار ٽڪا خيال هيو ته اڳ ۾ جيڪر مان پيان ها، پر ماشاء الله هاڻي سائين چيو آ ڏيان ٿو، شروع جو ڪيم، هڪڙي پيتو. ابو هريره چيو ته خدا جو قسم آ، جڏهن پيالي ۾ پيبو آ ته پاڻي يا کير هيٺ لهندو ويندو آ. مان ڏسان پيو صحابي ڍڪ ڀريندو پيو وڃي، پيالي مان کير ڇوليون ڀريندو مٿي چڙهندو پيو وڃي. ابا هي گلاس پيو آ نه، هن کي پيبو ته پاڻي هيٺ ويندو مٿي ايندو؟ مٿي ويندو نه سائين، هيٺ ويندو؟ هيٺ ويندو. مٿي تنهنجي حال ۾ هئا. پر ابو هريرو سائين فرمائي ٿو ته مان ڏسان پيو پياريان پيو ته اهو پاڻي کير جو جيڪو پيالو هو اهو هيٺ نه پيو وڃي هو ڍڪ ڀريندو وڃي مٿي ايئن اڌ مان کائيندو مٿي چڙهندو پيو وڃي. 69 سڀني کي پياري. پيالي کي جو نهاريان، اوتري جو اوترو ڀريو پيو آ، هن ۾ ڪا ڪمي ڪانه آئي آ. جنهن مهل منهنجو وارو آيو، هاڻي 70 مان هڪڙو آخري مان آهيان. فتبسم النبي صلي الله عليه وسلم، سهڻي نبي ڪريم مرڪي مون ڏي نهاريو آ. پاڻ فرمائن ٿا، اي ابو هريره هاڻي تنهنجو وارو آ، پيء. پيئڻ شروع ڪيم، پي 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 ڍؤ ڪيم، منهن تان هٽايان ته پيالو اوتري جو اوترو آ، پاڻ فرمائن وري پيء. مان وري پيتو آ، پاڻ فرمائن ٿا وري پيء. هاڻي مان تڏهن ٻين کي هڪڙو هڪڙو دفعو پياري ڍؤ ڪرايو آ، تنهنجي دل جي خيال جي ڪري توکي بار بار ٽي دفعا چوان ٿو، پيء، پيء، پيء. معلوم ٿيو ته الله جي نبيء کي امت جي دل جي حال جي به خبر هوندي آ. ٽي دفعا مون کي جڏهن سهڻي نبي سائين پياريو، ان کان بعد ۾ پاڻ مون کان واپس ورتائون. واه رحمت وارا نبي، واه شفقت وارا نبي، ڏسو خوڻا منهنجي پياري نبي پاڪ عليه السلام جي ڪيڏي شفقت آ، منهنجا ادا ڪي غريب هوندا، ڪي سادڙا هوندا، ڪي مسڪين هوندا، ڪي پوڙها هوندا، ڪي جوان هوندا، انهي 70 صحابه ڪرام جي وات تي چڙهيل اوبر وارو پيالو حبيبن پنهنجي منهن مبارڪ تي چاڙهيو آ. سبق ڏنو سرڪار. ته مسلمان مسلمان کان نفرت نه ڪري، مسلمان مسلمان جو اوبارو ڀلي پيئي. محبوب سي فرمائن ٿا، صور المؤمن شفاء، مسلمان مؤمن جي اوبر شفا هوندي آ، نفرت نه ڪبي آ. اسان جي ملڪ ۾ رواج آ جيڪڏهن اڌ ڍڪ پاڻي جو ٻه ڍڪ ڀري گلاس ۾ پاڻي بچل هوندو ته اهو ٻيو هاري وري ٻيو وجهنداسي. نبي ڪريم فرمائن ٿا، قيامت جي ڏهاڙي انهيء پاڻيء جي ڍڪ هارڻ جي به خدا توکان پڇا ڪندوئي. سيدنا ابو هريره فرمائي ٿو، هڪڙو صحابي سڳورو آيو آ، نبي ڪريم عليه الصلوة والسلام جي ڪچهريء ۾ حديثن لکڻ جي لاء، هن جو خيال اهو ٿي پيو ته منهنجي محبوب پاڪ صلي الله عليه وسلم جو ڪجهه فرمائن ٿا، ڪجهه ياد ٿئي ٿو، ڪجهه وسري ٿو وڃي، تنهن جي ڪري لکي ڇڏيان ته جڏهن به ڪا ڳالهه وسري ته ان کي ڀيرو ڏيندو وڃان. لکت شيء هوندي ته محفوظ رهندي. حديث پاڪ جي ڪتابن مان اسان جيتري قدر حاصل ڪيو آ ته ائين عام طرح سان ڪي ڪي ماڻهو چوندا آهن ته سائين امام بخاري 80 سال کان پوء آيو، 150 سال کان پوء آيو، امام مسلم سائين هيترو عرصو پوء آيو، امام ابو دائود هيترو عرصو پوء آيو، انهن بزرگن ايتري عرصي کان پوء حديثون گڏ ڪيون. هاڻي انهي وچ ۾ سيدنا رسول الله کان وٺي امام بخاري تائين ڪيئي سوين ماڻهو گذري ويا. لفظ هيٺ مٿي ٿيا هوندا، ڪنهن ڇا ٻڌو هوندو، ڪيئن ٻڌو هوندو، ڪيئن چئجي ته اهي ساڳيون حديثون هن. پر نه ادا، اسان جي ڪجهه حديث جي ڪتابن ۾ پڙهيو آ ته خود رسول الله جي زماني ۾ صحابه ڪرام باقاعدي لکي رکندا ها. ياد به ڪندا ها پر لکي به رکندا ها. حديث جي ڪتابت جو لکڻ جو فن انهي زماني کان وٺي ڪري هو. حضرت نبي ڪريم عليه السلام جو پيارو صحابي ابو هريره فرمائي ٿو، هڪڙو صحابي سرڪار جي ڪچهري ۾ آيو آ، پاڻ سان مس ڪپڙي به کڻي آيو آ، ڪلڪ به کڻي آيو آ، هڪڙو ڪاغذ ڪو کڻي آيو آ يا ڪو چمڙو کڻي آيو آ، لکڻ جا اسباب اچي ڪچهري ۾ ويٺو آ. حبيب جي ذات اڃا آيا خير ڪا هئا، انتظار ڪري ويٺو آ ته ايندا، فرمائيندا، لکندو ويندس. ابو هريره فرمائي ٿو، هڪڙي ڪچهريء ۾ صحابي چيس، ڏي خبر اڄ ڪن پلم، قلم، کڻي آيو آهان، مس کڻي آيو آهان، ڪهڙو ارادو ٿي؟ چيائين، ارادو اهو آهي ته نبي سائين جيڪو ڪجهه فرمائيندا سو لکندو ويندس. چيائين، نه، نه لک. ڇو؟ ڇو نه لکان؟ ڳالهه ٻڌ، نبي ڪريم جي ذات بابرڪات ڪڏهن غصي ۾ هوندا. نبي ڪريم جي ذات بابرڪات ڪڏهن خوشيء ۾ هوندا. نبي پاڪ جي ذات بابرڪات ڪڏهن پنهنجي فڪر ۾ هوندا. نبي ڪريم جي ذات بابرڪات ڪڏهن ڪهڙي غم ۾ ڳڻتي ۾ هوندا. انسان هڪ جهڙي ڳالهه ڪونه ڪندو آ، ڪا مهل سرد، ڪا مهل گرم، ڪا مهل گهٽ، ڪا مهل وڌ. تنهنجي ڪري هر هڪ ڳالهه نه لکبي، سڀ ڪا ڳالهه نه لکبي، اها لکبي جنهن کان محبوب اجازت ڏي ته قبلا هيء دين جي ڳالهه آ، اها لکون، پوء اها لکبي، باقي ڪچهريء ۾ ڪيئي ٻيون به ڳالهيون ٿينديون هن، تنهنجي ڪري هر ڪا ڳالهه لکڻ جهڙي ڪانهي ڪا، مان جهليانء ٿو نه لک، اها لک جيڪا ڪم جي هجي. هن پنهنجي پر ۾ ٺيڪ سوچيو. هاڻي هن جو هن جو پاڻ ۾ گفتگو هلي پيو، جهيڙو لڳو پيو آ، مٿان محبوب اچي ويا. الله جي حبيب ڪريم ويهڻ سان پڇا ڪئي ڏيو خبر، هي ڇا ٿو چوي، هي ڇا ٿو چوي؟ هن چيو قبلا مان ته ارادو ڪري آيو آهيان، جو ڪجهه فرمائيندؤ سو لکندو وڃان. اهو وري ياد ڪيان مون کي ڪم ايندو. پر هي جهلي ٿو ته نه لک، ڪڏهن سائين غصي ۾ آ، ڪڏهن خوشي ۾ آ، ڪڏهن ڳڻتي ۾ آ، ڪڏهن غم ۾ آ، ڪڏهن سردي ۾ آ، ڪڏهن گرمي ۾ آ، ڪڏهن سوچ فڪر ۾ آ، ڪڏهن ڪهڙي خيال ۾ آ، ڪڏهن ڪهڙي خيال ۾ آ. هر ڪا ڳالهه ڪانه لکبي آ. هي ائين ٿو چوي، مان ٿو چوان لکان، هاڻي سائين جن جيڪو فيصلو ڪن. حضرت ابو هريره جا لفظ آهن، نبي ڪريم جي ذات وڌيڪ ڪونه فرمايو، ٻنهي کي اشارو ڪري پڻ پنهنجي وات مبارڪ ڏي آڱر کڻي فرمائن ٿا، لا يخرج منه الا الحق، خدا جي ذات جو قسم آ، ٻڌي ڇڏيو مان محمد جي وات مان حق کان سوا ٻيو ڪجهه نڪرندو ئي ڪونهي ڪو. اها سوچ ئي غلط آ ڪنهن جي. جيڪو چوي ته نبي ڪڏهن غصي ۾ آ، ڪڏهن خوشي ۾ آ، ڪڏهن ڳڻتي ۾ آ، ڪڏهن غم ۾ آ، ڪڏهن خوشي ۾ آ، ڪڏهن ڪهڙي حال ۾ آ، ڪڏهن ڪهڙي فڪر ۾ آ. دين جي ڳالهه لکبي باقي ٻي ڪا به ڳالهه ڪانه لکندي. نبي سائين فرمائن ٿا منهنجي زبان مان هر ڪا ڳالهه دين ئي دين هوندو آ. الله تعاليٰ پنهنجي قرآن مجيد ۾ به ارشاد فرمايو آ، هو نبي ڪريم جي حديث آ، لا يخرج منه الا الحق، هن وات مان حق کان سوا ٻيو ڪجهه ڪونه نڪرندو آ، پر قرآن به ٻڌ، الله تعاليٰ قرآن پاڪ ۾ فرمايو آ، ما آتاڪم الرسول فخذوه وما نهاڪم عنه فانتهوا، الله تعاليٰ پنهنجي واحد القهار ڪلام ۾ ارشاد فرمائي ٿو پيو ته منهنجو رسول ڪريم صلي الله عليه وسلم جو ڪجهه به توهان کي ڏئي سو منهنجي حبيب کان وٺندا وڃو، جنهن کان جهليو تنهن کان رڪندا وڃجو. ٻئي هنڌ الله تعاليٰ فرمايو، وما ينطق عن الهويٰ ان هو الا وحي يوحيٰ، منهنجي نبي ڪريم جي ذات بابرڪات جي گفتگو جي لاء الله تعاليٰ جو قرآن فرمائي ٿو ته منهنجو نبي پنهنجي ارادي سان ڪونه ڳالهائيندو آهي، يعني جو ڪجهه به ڳالهائيندو آهي سو منهنجي پياري محبوب محمد ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جو ڳالهائڻ خدا جي وحيء مطابق هوندو آهي. توهان جو ان ڳالهه تي اعتبار آهي؟ نبي جو هر قول قرآن مطابق، سندن هر گفتگو اسلام، دين. ڪا به نبي ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جي ذات بابرڪات جي ڳالهه خوش طبعي ڪندا ها سا به حق هوندي هئي. خوش طبعي، پاڻ خوش طبعي ڪندا ها، پر اها خوش طبعي به حق هوندي هئي. مان هڪڙو مثال توکي ڏيان. هڪڙي مائي آئي، ڪراڙي آ، عرض ڪيائين، يا رسول الله صلّي اللّٰه عليه وسلّم! دعا فرمايو ته الله مون کي جنت ڏي. پاڻ خوش طبعي فرمائن ٿا ته ڪراڙيون جنت ۾ نه وينديون. ڇا فرمايائون ته ڪراڙيون جنت ۾ نه وينديون. مائي روئي ڏنو. نبي سائين چوي نه وينديون ته پوء ڪاٿئون ويندس؟ حبيبن فرمايو ڇو ٿي روئين؟ قبلا توهان فرمايو ٿا ته ڪراڙي جنت ۾ ڪانه ويندي پوء مان ڇو نه روئان؟ پاڻ فرمائن ٿا ڪراڙي ٿي نه ويندي، ويندي ته جوان ٿي ويندي. معنيٰ ڪراڙپ واري حال ۾ نه ويندي. سرڪار فرمايو، جردن مردن، نوجوان هوندا، ڳڀرو لسراٽ هوندا. 18 سالن جا جي چئبا مڇن جي ريهه اچي، الاهر ڳلن تي وار لهن. نبي سائين فرمائن ٿا، 80 سال جو هجي، سئو سال جو هجي، ٻار هجي، جيڪي به جنت ۾ ويندا سڀ هڪڙي امٽ جا لاسراٽ ٿي نوجوان ٿي ويندا. مان محمد توسان خوش طبعي ڪئي آ، ڪراڙو ٿي نه ويندين، جي ڪراڙا ويندين ته جوان ٿي ويندين. محبوب ڪريم سچ به چيو، خوش طبعي به ڪري ڇڏيو. معنيٰ نبي ڪريم جي خوش طبعي به ڪوڙ نه هوندي آ. هڪڙو صحابي آيو، حديث ۾ آ، يا رسول الله! مون کي اٺ کپي، مون کي سفر تي وڃڻو آ. اٺ آهي ڪونه، هيو ڪو منهنجو مري ويو آ يا ڇا؟ مهرباني ٿئي اٺ جي عنايت ٿئي، اٺ ڏيو مان کي. سرڪار دو عالم صلّي الله عليه وسلّم چيو، خوش طبعي ڪيان، دل ۾ فرمايائون، هائو توکي اٺ ٿو ڏيان، اٺ جو ٻچو. ڇا ٿو ڏيانء؟ هن چيو، قبلا مون کي هتان کان ٻانڌيء کان وڃڻو آهي موري، مثال، يا مڪي کان وڃڻو آهي مديني يا مديني کان وڃڻو آهي طائف. هاڻي اٺ جي ٻچڙي تي مان ڪڙهي چڙهي ڇا ڪيان؟ مان ته سواري جو اٺ گهريو آهي. رحمت للعالمين فرمائن ٿا، جي سواريء جو اٺ هوندو ته به هوندو ته اٺ جو ٻچو، ٻڪري جو ٻچو ته ڪونه هوندو. ٻچو ڇا جو هوندو؟ اٺ جو ئي هوندو، معنيٰ منهنجي محبوب ڪريم عليه السلام جي خوش طبعي به حق هوندي هئي، خوش طبعي به سچ هوندي هئي، خوش طبعي ۾ به نبي ڪريم جي ذات ڪوڙ نه ڳالهائيندا ها، ڇو ته جنهن جي زبان کي الله پنهنجو ڪلام فرمائي، وما ينطق عن الهويٰ ان هو الا وحي يوحيٰ، ان محبوب ڪريم جي زبان کي الله پنهنجو ڪلام فرمائي، ان محبوب ڪريم عليه السلام جو هر گفتگو، هر قول شريعت مطابق هوندو هو. ايتري قدر جو مان اڄ صبح تازو هڪڙو ڪتاب ويٺي پڙهيو، ڪتاب جو نالو آهي شفاء الشريف، الشفاء بحقوق المصطفيٰ، چئو صلّي الله عليه وسلّم. علامه قاضي عياض رحمة الله عليه چوٽي جو محدث آ، چوٽي جو منهنجا ادا سيرت نگار آ، محبوب جو وڏو پروانو عاشق آ، علامه قاضي عياض رحمة الله عليه، علماء کي خبر آ ته هن جو مقام ڪيڏو وڏو آ. ان شفا شريف ۾ هڪڙي حديث پاڪ لکي ته نبي سائين صلي الله عليه وسلم کي هڪڙي صحابي چيو قبلا! اسان ڏسندا هئون ڪڏهن ڪڏهن توهان کان نماز ۾ سهو پئجي ويندي آ، پوء جي نبي ڀلجي ته باقي ڇا بچيو؟ منهنجا دوستو عزيزو علامه قاضي عياض رحمة الله عليه شفا شريف ۾ لکن ٿا پيا، حضور صلي الله عليه وسلم ان صحابي کي فرمايو ته منهنجا پيارا صحابي! اها منهنجي سهو به توهان جي لاء سنت آ، جي مان محمد ڪريم کي سهو نه پوي، اوهان کي سهو پوي ته توهان ڪيئن سهو جو ڪفارو ڏيندؤ؟ مان محمد ڪريم جي ذات کي ڀل ڪا نه ٿيندي آ، پر ڀلجي توهان کي ڏيکاريندو هان ته توهان لاء سنت بڻجي وڃي. ڀلجي. ڏيکاريندو آهيان، چئو ڀلجي، ڀلجي ڏيکاريندو آهيان معنيٰ توهان کي سيکاريندو آهيان، ڀلبو ناهيان، نبي کي ڀل نه ٿيندي آ ابا، نبي کي ڀل ٿئي، الله چويس ته چار رڪعتون، نبي ڀلجي چوي ٽي رڪعتون ته دين جو ٻيڙو ته ويو نه ابا، الله چويس 30 سيپارا. او نبي ڀلجي چوي 40 سيپارا هڙ وئي آ نه، ائين ته شيعا چوندا هن موالي ته الله تعاليٰ جل جلاله ومن واله جبريل کي موڪليو ته علي ڏي قرآن کڻي وڃ. ڪنهن ڏي؟ علي ڏي قرآن کڻي وڃ. پوء جبريل ڀلجي پيو. علي ستو پيو هو، جبريل جي ياري هئي محمد سان، پوء علي ڏي ڪونه ويو، ڀلجي ويو جيڪا وحي هئي سا وڃي نبي کي ڏنائين. سڄو جهان چوي قرآن جا 30 سيپارا، هي چون 40 سيپارا. او منهنجا دوستو عزيزو مون کي ٻڌاء ته جيڪڏهن جبريل ڀلجي پوي ته قرآن غلط ٿي وڃي، جبريل ڀلجي پوي دين غلط ٿي وڃي، ڇو ته الله ۽ رسول جي وچ تي واسطو اهو هوندو هو. اهڙي طريقي سان خدا نخواسته جي نبي ڀلجي پوي ته پوء دين ته منهنجا ادا شڪ وارو ٿي پوندو. تنهن جي ڪري مسلمان جو عقيدو آ ۽ حقيقت به آهي ته نبي ڀلبو ناهي پر ڀلجي ڏيکاريندو آ ۽ ان جي وري سهو ڏئي توهان کي سنت ڪري ڏيکاريندو آ. نبي ڪريم فرمائن ٿا، مان الله جي طرف کان موڪليل آهيان، مون کي جيڪو پڙهائڻ وارو الله آ سو مان ڪيئن ڀلبس؟ الله تعاليٰ قرآن پاڪ ۾ فرمايو آ، الرحمٰن علم القرآن خلق الانسان علمه البيان الله تعاليٰ جي ذات بابرڪات ارشاد فرمايو آ، مان رب رحمان هان، جنهن ڪامل انسان کي پيدا ڪيو آ، جنهن کي علم ما ڪان و ما يڪون جو پڙهائي ڇڏيو آ، جو ڪجهه ٿيڻو آ، جو ڪجهه ٿيندو، اهو سڀ جو سڀ مان محمد ڪريم کي ڏئي ڇڏيو آ. هڪڙو مسئلو توهان ٻڌايو، مان سمجهان ٿو ڪنهن کي به اختلاف انهي ۾ ڪونهي. قرآن ۾ جهان جا علم آهن يا ناهن؟ هر مسئلو آهي. حضرت علي کي هڪڙي چيو هو، يهوديء، قرآن ۾ سڀ ڪجهه آ؟ چيائين، ها. پڪ؟ چيائين، پڪ. مان سوال ڪندوسانء علي! پاڻ فرمائن ٿا، تون جهڙي تهڙي کان سوال ٿو ڪرين، جا مان اهو آهيان جو رسول الله جو شاگرد آهيان. ڪر سوال. چي، قرآن ۾ سڀ ڪجهه آ؟ چيائين، ها سڀ ڪجهه آ. پوء اتفاق سان اهو يهودي جيڪو هو سو هو ٻچي. ٿورڙا هتڙي وار هئس. هتان ملڪ خالي، هتان به ملڪ خالي، هتڙي ٻٽڙي وار هئس. حضرت علي کي ڀلائي پيو. چيائين، توکي خبر آ؟ چيائين، ها. قرآن ۾ سڀ ڪجهه آ؟ چيائين، ها. چيائين، هن مون واري ٻچي ڏاڙهي جو ذڪر آهي قرآن ۾؟ هن لکيو ته منهنجي ڏاڙهي سان قرآن جو ڇا؟ حضرت علي فرمائن ٿا، هائو الله تعاليٰ قرآن پاڪ ۾ فرمايو، البلد الطيب يخرج نباته الله پاڪ جي ذات بابرڪات پنهنجي پاڪ ڪلام ارشاد فرمايو آهي، جيڪا ڀلي زمين هوندي آهي، ان ڀلي زمين ۾ فصل ڀلو ڄمندو آهي، والذي خبث لا يخرج الا نڪدا پر جيڪا زمين ڪني هوندي آ، ڪلراٺي هوندي آ، اتي داڻا داڻا ڄمندا آهن، خدا تو وارو بيان ڪري ڇڏيو آهي. ابا قرآن ۾ هر شيء آهي. مان پنهنجي طرفان نٿو چوان، زوري ڪونه ٿو مڃايان، متان ڏاهري چون سر اسان کي زوري مڃائي ويو. الله تعاليٰ قرآن پاڪ ۾ فرمايو لا رطب ولا يابس الا في ڪتاب مبين هر سڪي شيء هجي چاهي آلي شيء هجي الله تعاليٰ ان جو قرآن پاڪ ۾ بيان فرمائي ڇڏيو آهي. منهنجا ادا اسان جو ايمان آ ته قرآن ڪامل ڪتاب آ، ڪائنات جا علم قرآن ۾، سائنس قرآن ۾، منهنجا ادا منطق قرآن ۾، اصول قرآن ۾، بلاغت قرآن ۾، ادب قرآن ۾، رياضي قرآن ۾، اڳيان پويان علم قرآن ۾، منهنجا ادا دنيا جا جيڪي به مسائل هن مسلمانن جا قرآن پاڪ ۾، هر شيء تنهنجو قرآن پاڪ ۾ ڄمڻ کان وٺي ڪري مرڻ تائين تو سان جيڪي به زندگيء جا معاملا پيش اچن حڪمت هجي، سياست هجي، اصول هجي، تمدن هجي، ڇا به هجي، تاريخ هجي، اوهان قرآن پاڪ جي علمن تي نظر فرمايو خدا جو قسم آ هر شيء الله قرآن ۾ رکي ڇڏي آ. جيڪڏهن نه ڪو نڀاڳو چوي ته قرآن. معاذ الله 1400 سال جو پراڻو ڪتاب آ، فرسودو ٿي ويو آ ۽ اهو هاڻي اسان جا هن صدي جا نوان مسئلا حل نه ٿو ڪري. پراڻو هو ان زماني جي لاء جيئن جي ايم سيد چوندو هو. نعوذ بالله من ذالڪ سڏائيندو سيد هو پر ڪم وري ڪافرن وارا هئس. منهنجا دوستو عزيزو! مسلمان جو عقيدو آ ته الله تعاليٰ جو قرآن قيامت تائين هر مسئلي جي رهنمائي ڪري ٿو. ڪري ٿو يا نه؟ هلا وري ٻيو دليل ٻڌو قرآن مان. الله تعاليٰ قرآن پاڪ ۾ ارشاد فرمايو آهي نزلنا عليک الڪتاب تبيانا لڪل شيء اي منهنجا پيارا نبي اسان تنهنجي مٿان ڪتاب يعني قرآن نازل ڪيو آهي جيڪو تبيانا لڪل شيء هر شيء جو بيان ڪندڙ آهي. هر شيء جو وري چئو هر شيء جو ڪير؟ قرآن ڪير ڪندڙ آ؟ ڪنهن نازل ڪيو آ؟ ڪنهن تي نازل ڪيو آ؟ هاڻي تون پاڻ فيصلو ڪر هر شيء قرآن ۾، آخرت جو علم قرآن ۾، قيامت جو علم قرآن ۾، دنيا جو علم قرآن ۾، سڀاڻي جو علم قرآن ۾، سال کان پوء اچڻ وارو آخرت تائين قرآن ۾، هر شيء قرآن ۾، هر شيء قرآن پاڪ ۾ آ. جڏهن الله پاڻ فرمائي ٿو تبيانا لڪل شيء، ڪل شيء جو بيان ڪندڙ آ، هاڻي توکي مڃڻو پوندو جڏهن هر شيء قرآن ۾ آ، قرآن مصطفيٰ جي سيني ۾ آ. قرآن ڪنهن جي سيني ۾ آ؟ ناهي؟ آهي، جي آهي ته پوء ادا تون چئو ته هر شيء جو علم به مصطفيٰ جي سيني ۾ آهي. جي قرآن ۾ هر شيء ناهي. ته پوء ڀلي چئو ته رسول الله کي فلاڻي خبر ڪانه هئي، فلاڻي خبر ڪانه هئي، فلاڻي خبر ڪانه هئي، تون ڀلي چئو، منهنجا ادا توکي پوء فل اختيار آ، پر جي چوين ٿو ته نه قرآن ۾ هر شيء آهي ته پوء چئو ته هر علم به مصطفيٰ جي سيني ۾ آهي. الله شل اسان جي مولوين کي هدايت ڪري. اسان جو استاد سائين مولوي محمد صالح اسان جو عالم ته استاد هو، پر عالم کان گڏ وري وڌيڪ فقير هو. سمجهو ٿا نه سائين. هتي جماعت جا پوڙها پوڙها ويٺا هو توهان جو ڏٺل هو. عالم هو پر ان سان گڏ علم تي هن جي مٿان وري فقيري غالب هئي. اهو ڀوڳن ۾ فرمائيندو هو ابا جي مولوي مسلمان ٿيو معنيٰ هاٿي حلال ٿيو. مولوي رڳو مسلمان ٿي پيو ته سمجهو ته هاٿي حلال ٿي پيو. هاٿي حلال ٿيندو آ؟ تنهن جي معنيٰ ملو مسلمان ڪونه ٿيندو آ. ادا اها مسلماني آ جو منبر هجي رسول الله جو، مسجد هجي گهر الله جو، اڳيون قرآن کليو پيو هجي ۽ ويٺو چوي ته نبي کي خبر ڪانهي ڪا، يعقوب کي خبر ڪانه پئي. يعقوب عليه السلام کي پتو ڪو نه پيو. يعقوب عليه السلام کي يوسف جي خبر ئي ڪانه پئي. روئي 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 نبيء جون اکيون نابين ٿيون. اڙي جنهن نبيء کي پٽ جي خبر ڪانهي ڪا ڳوٺ کان ميل تي ٻاهر کوهه ۾ پيو آ. پوء ان نبيء کي جڏهن پنهنجي پٽ جي خبر ڪانهي ڪا توهان ڪيئن ٿا چئو ته نبيء کي غيب جو علم آ. او نڀاڳا شل خدا هدايت ڪري قرآن پڙھ ته خبر پوئي. الله جو نبي سورت يوسف ۾ بيٺو آ. حضرت يوسف عليه السلام فرمائي ٿو اذ قال يوسف لابيه يا ابت اني رايت احد عشر ڪوڪبا والشمس والقمر رايتهم لي ساجدين. يوسف عليه السلام پيو چوي، اني رايت احد عشر ڪوڪبا، او بابا يعقوب عليه السلام جيء پٽڙا، رايت احد عشر ڪوڪبا، رات مان خواب لڌو آ، 11 ستارا آهن، اهي ڇا پيا ڪن؟ او الله جو نبي فرمائي، قرآن فرمائي ٿو، احد عشر ڪوڪبا، 11 ستارا، والشمس، سج، والقمر، ۽ چنڊ، رايتهم لي ساجدين، اهي 11 ستارا، سج، چنڊ مون کي سجدا پيا ڪن. نعري تڪبير نعري رسالت نعري تحقيق. ابا قرآن آ يا مان پنهنجي طرفان ٺاهيان ٿو حافظ صاحب ڪرا سائين قرآن شريف آ سورت يوسف جي شروعات آ اهو حضرت يوسف ٿو چوي ته رأيت احد عشر ڪوڪبا والشمس والقمر رأيتهم لي ساجدين هاڻي يعقوب ڇا ٿو فرمائي قال يا بني لا تقصص رؤياک علي اخوتک فيڪيدوا لک ڪيدا ان الشيطان للانسان عدو مبين. او ٻچڙا! لا تقصص رؤياک علي اخوتک خبردار اهو جيڪو خواب لڌو ٿي ڀائرن کي نه ٻڌائجان. فيڪيدوا لک ڪيدا، تنهنجي لاء رٿون رٿيندا، تنهنجي لاء سازشون ڪندا، تنهنجي لاء چالون کيڏندا، توسان حسد ڪندا. مان توکي منع ٿو ڪيان اهو خواب نه ٻڌائجان. هاڻي اڳ ۾ ته هن کي سنئون سڌو جهلي ٿو ته نه ٻڌائجان. اڳتي فرمائي ٿو، وڪذالک يجتبيک ربک ويعلمک من تاويل الاحاديث. الله تعاليٰ جي ذات بابرڪات جو قرآن آ، يوسف سورت آ، بابو يعقوب ٿو فرمائي، وڪذالک يجتبيک ربک ويعلمک من تاويل الاحاديث ويتم نعمته عليک وعلي آل يعقوب ڪما اتمها علي ابويک من قبل ابراهيم واسحاق ان ربک عليم حڪيم. يوسف عليه السلام لاء تون چوين ٿو ته يعقوب کي خبر ڪانهي ڪاٿي کوهه ۾ پيو آ، او انڌا قرآن پڙهه، الله جي نبيء تي الزام نه هڻ، خدا جي قرآن تي الزام نه هڻ، الله جو نبي ته ڏسي پيو. 40 سال پوء جيڪو ڪم ٿيڻ وارو آ، حضرت يوسف عليه السلام کي 40 سالن کان پوء جيڪا شيء ملڻ واري آ، يعقوب عليه السلام اڳ ئي چئي پيو، وڪذالک يجتبيک ربک، او منهنجا ٻچڙا مان ڏسي رهيو آهيان ته رب ڪريم توکي نبوت ڏيندو. ويتم نعمته عليک، پنهنجي نعمت تو تي تمام ڪندو. الله پاڪ جي ذات بابرڪات جهڙي نموني سان تنهنجن ابن ڏاڏن کي نالا ٿو کڻي، الله تعاليٰ جي ذات جي ابراهيم کي، اسحاق کي، تنهنجن وڏن کي رب ڪريم نوازيو آ، اهڙي طريقي سان الله تعاليٰ توکي نوازيندو. هاڻي مان توکان پڇان ٿو مصر جي واء جا مسلمان ته يعقوب عليه السلام کي خبر هئي يا نه هئي؟ اڳواٽ ٻڌائي پيو. باقي مولوي ٿو چئي ته کوهه ۾ نه ٻڌايائين نه کوهه ۾. هڪڙي مائيء چيو هو مڙس کي ته مئا دعوائون ٿو ڪرين ته مان ولي آهيان، مان ته ٻڌو آ ته ولي اڏامندا آهن، تنهنجو ته افعال ئي ڪونهي. مائي سي ڪٿي ٿي مڃي. هن دل ۾ سوچيو ته مان به ڪرامت وارو ته آهيان پر ڪا ڏيکاريانسين لڪي لڪي ڪرامت من نه مڃي. هفتو کن ڳالهه کي ٽاري ڪرامت جي زور تي گهر جي مٿان اڏائي اڏامي هن کي ڏيکاريائين. مائي ويٺي پيو ان ڇڙيو، اوچتو جو نظر پيس ڏٺئي ته ڀيڻا ڪو شخص آ ڪو بزرگ آ اڏري ٿو پيو. حيرت ۾ اچي وئي. سڃاتئين ڪونه. وري ٻيو ڏهاڙو ٿيو ته ور پاڻ پئي ڳالهه ڪري. ڪلهه مان ڏٺو هڪڙو اسان جي گهر جي مٿون الله جو ولي هو، ڪرامت جي زور تي اڏاڻو پئي ويو. مڙس پڪو پيو ڪري، ڏٺو هئي؟ چي ها ڏٺو هئم. پڪ ڏٺو هئي؟ چي ها پڪ. چي سڃاتو هئي؟ چي نه. چي هو مان هوس مان. چي هان تون هئين. حق تي پاسيرو پاسيرو پئي وئين. مان به چيو ته ڪجهه کانجاڻو آهيس. ابا هي ڇا چئبو نه پئي جا پار. ڇا ڇا؟ او مسلمان تون ڪلما ڀرين نبين جي تعريف جي بجاء عيب ڪڍين جي کوهه جي خبر ڪانس. اڙي 40 سال اڳ ۾ ٻڌائي ٿو. وڪذالک يجتبيک ربک ويعلمک من تاويل الاحاديث ويتم نعمته عليک وعلي آل يعقوب ڪما اتمها علي ابويک من قبل ابراهيم واسحاق ان ربک عليم حڪيم. هوڏو الله جو نبي 40 سال جي اڳ جي خبر ٻڌائي پيو وري هي چئي پيو هائو هائو 40 سال ٻڌائين پر کوهه جي خبر ڪانه پيس. اويو پاسيرو پاسيرو. اصل ڳالهه ڇاهي ته نبي ڪنهن جو نمائندو آ؟ چئو چئو ڪنهن جو نمائندو آ؟ برابر تون ٿو چوين ته يوسف عليه السلام کوهه ۾ آ، مان به مڃان ٿو. ۽ تون ٿو چوين يعقوب کي خبر ڪانه پئي، پر مان اها ڳالهه ڪونه ٿو مڃان، يعقوب کي خبر آ ته کوهه ۾ آهي. ڀلا پوء آهي ته پوء ڇو نه پيو ڪڍي اچيس؟ انهي ۾ الله جي مرضي هي نبي چوندو آ جيڪا الله جي مرضي سا منهنجي مرضي. رب العالمين جي ذات بابرڪات جي مرضي آ. منهنجا دوستو اچن ٿا واپاري يوسف عليه السلام کي ڪڍي وڃن ٿا پيا مصر ۾ وڃي وڪڻن ٿا پيا مصر ۾ منهنجا دوستو عزيزو عزيز مصر پاڻ وٽ رهايو آ منهنجا دوست زليخا خواب ۾ 14 سال اڳ ۾ ڏٺو هو روئي روئي زليخا بيمار ٿي پئي آ جڏهن يوسف ان کي مليو آ ته بيماريون لهي وڃن ٿيون پيون يوسف عليه السلام کي آخر پاڻ ڏي ڪشش ڪري ٿي پئي پر الله جو نبي اڃا ان ٽائيم تي مس بالغ ٿيو آ نوجوان آ ڏاڙهي به ڪانه لٿي آ زليخا کي برو ارادو ٿي پيو. حضرت يوسف عليه السلام کي ڪمري ۾ وٺي دروازا بند ڪري چوي ٿي، هيڏي آ. جنهن ڪمري ۾ وٺي ٿي وڃي، انهي ڪمري ۾ پٿر جو هڪڙو بت پيو هو. زليخا اڳ ۾ پنهنجي چادر لاٿي آ. چادر لاهي بت جي مٿان هيئن ڏني آ. يوسف عليه السلام کي پوء پئي سڏي. يوسف عليه السلام فرمايو ته اڳ ۾ ٻڌاء سڏين ته ٿي، توڏي اچان يا نه اچان اها پوء جي ڳالهه آ، پر هن بت جي مٿان ڪپڙو ڇو ڏنو ٿي؟ زليخا چوڻ لڳي منهنجو الله آ، منهنجو معبود آ، مان ان کي پوڄيندي آهيان، بت پرست هئي، مان ان کي پوڄيندي آهيان، ان کي سجدا ڪندي آهيان، مان توکي پاڻ ڏي سڏيان ٿي، متان اهو ڏسي وٺي، ان جي منهن تي ڪپڙو ڏيان ته جيئن نه ڏسي. يوسف عليه السلام جيڪو جواب ڏنو، بزرگ ان جو ترجمو ڪيو آ، تو را شرم آيد ازين سنگ خار، مرا شرم نايد ز پروردگار. ها، توکي ان پٿر کان حياء ٿو ٿئي. مون کي پنهنجي پروردگار کان پيو حياء ٿو ٿئي. منهنجا دوستو الله جو قرآن ٿو چوي ٻڌ قرآن. قرآن ٻڌندي يا نه؟ توکي طعنا هڻندا آهن ته بيت پڙهندا آهن، قصا کڻندا آهن، قرآن ڪونه پڙهندا آهن. او قرآني تون قرآن پڙهندو آهين پر معنيٰ ڪونه ڪندو آهين، ماڻهن کي بيوقوف بڻائيندو آهين. الله تعاليٰ جو قرآن پڙهبو آهي ته ترجمو ڪبو آهي، سمجهائبو به آهي. الله تعاليٰ جي ذات بابرڪات جو قرآن ارشاد ٿو فرمائي پيو، زليخا پئي حضرت يوسف عليه السلام کي سڏي، الله پاڪ جل جلاله ومن والو فرمائي ٿو، ولقد همت به وهم بها لولا ان رآ برهان ربه. الله تعاليٰ جل جلاله ومن والو پنهنجي پاڪ ڪلام ارشاد فرمايو آ، ولقد همت به، حضرت بي بي زليخا به ارادو ڪيو جيڪو هن جي دل ۾ هو، يوسف کي ڇڪيان. الله تعاليٰ فرمائي ٿو، وهم بها لولا ان رآ برهان، جيڪڏهن يوسف برهان نه ڏسي ها. توجه ڪجو هيڏي، توجه ڪجو، جيڪڏهن يوسف برهان نه ڏسي ها ته شايد اهو به ارادو ڪري ها، پر برهان جو ڏٺائين ته هن ارادو ئي نه ڪيو. مائي ته ارادو ڪيو، پر يوسف نه ڪيو. ڇو نه ڪيائين جو برهان ڏٺائين. ملا کي چيو، ڇا ڏٺوئي برهان؟ ڪهڙو برهان هو؟ تفسير کول، ڪتاب کول، حديثون کول. خدا پاڪ جو قسم آ، جمل بي بي زليخا سڏ ٿي ڪري هيڏي آ. اندر ستن ڪمرن جي اونداهي آ. جمل يوسف عليه السلام کي سڏيائين. اوچتو ڇت گهر جي کلي پئي. ڇت جو کلي، روشني ٿي. يوسف عليه السلام مٿي جو نهاري ته ان کلڻ واري جاء تي يعقوب عليه السلام بيٺو آ. آڱر وات ۾ وجهي چئي پيو، خبردار او ٻچا! مان تنهنجو بابو به آهيان، تنهنجو مرشد به آهيان. آهيان، تنهنجو نبي به آهيان. ياد رکجان، تو اڃا نبوت جو اعلان ڪونه ڪيو آ. عورت توکي برائي ڏي سڏئي ٿي، خبردار پنهنجو ايمان بچائجان. لولا ان رآ برهان ربه، پنهنجي رب جو برهان ڏٺائين، اهو ڪهڙو برهان هو؟ اڙي ڪاٿي مصر آ، ڪاٿي ڪنعان آ، اڍائي سئو ميل جو مفاصلو آ، تون اڍائين ميلن جو طعنو ٿو هڻين؟ اڍائي ميل کوهه ۾ خبر ڪانهيس ڪا، مان توکان پڇان ٿو اڍائي سئو ميل تي ڪيئن پئي ڏٺئي ته يوسف کي زليخا سڪ ڪيو آ؟ ڪامل مرشد جو ڪم هوندو آ، ڪامل پير جو ڪم هوندو آ، ڪامل ابي جو ڪم هوندو آ، الله جي نبي جو ڪم هوندو آ ته ڏکي ٽائيم تي زنا واري ٽائيم تي به پنهنجي مريد کي بچائي وٺي. تون ٿو چوين اڍائي ميلن تي کوهه جي خبر ڪانه هئس، پوء مان چوان ٿو ته 250 ميل تي ڪيئن خبر پيس؟ يوسف عليه السلام کي جڏهن مٿون اشارو ڪيائين نه، خبردار! برهان ڏٺائين، سڃاتائين بابو يعقوب عليه السلام آ. ائين يوسف پويان پرڙي ڀڳو آ ته ست ته تالا ها، ست ته ڪمرا ها، ست ته ڪڙا ڪنڊا ها، پر الله جو نبي ڀڄندو ويو، دروازا پاڻ ئي کلندا ويا. ملان چيو. مون سان ريس نه ڪجان. چئو مون سان ريس. بابا ڏاڍي ڳالهايو. مون سان ريس.